سلام و درود دوستان عزیز، بینندگان، همزبانان و همتباران. امروز به شما یک موضوع خیلی جالب آماده کردم. اینم باشد چرا تاجیکان با تاجیکان ازدواج کردنشان کم شده است. خوب، البته باید یادآوری کنیم که تاجیکان نه فقط در تاجیکستان، در خیلی کشورها هستند و همین روزا تاجیکان با تاجیکان کم شدنش در کشورهای آسیای میانه زیاد شده است و متاسفانه جوانان ما، یعنی جوان دختران ما، با خیلی زیاد عشق و محبت و ذوق و شوق و تعریف‌های زیاد در نوارهایشان در رسانه‌های مجازی گفته می‌روند که ببینید من با دیگر مردم ازدواج کردم، نسلش دیگر چیز است و این بد نیست، خوب است. البته که شاید بد نیست، اما چرا این حالات زیاد شده ایستاده است؟ آیا شما یگان بار همین فکر کرده دیدید چرا مشکلات به همه اینها وزن اقتصادی می باشد؟ دوستان عزیز، اینجا نوشته کردیم سبب های احتمالی. خب، سبب های اجتماعی اقتصادی مهاجرت مردان. اکثر مردان تاجیک برای کار به روسیه و یا کشورهای دیگر رفته سالها باز بر نمیگردند و برخی در آنها عائله های نو برپا میکنند. زنان میمانند و انتخاب آنها در بین خودشان کم می شود. خوب، زنان به جفت میمانند. در نتیجه مهاجرت اقتصادی و نامتوازنی دموگرافی مردان سن قابل مهنت نسبت به زنان کمتر است. زنها شانس ازدواج با تاجیکان کمتر دارند. خوب، فرقیت های فرهنگی و روزمره. بعضا مردان تاجیک خصوصا از عائله های محافظه‌کار نسبت به زن آینده خود طلب‌هایی سخت می‌گذارند. سختگیری، اطاعتکاری، خاکساری، اشتراک نکردن در حیات جمعیتی طلب می‌کنند. این می‌تواند به زنان تحصیل کرده یا مستقل تاجیک که در جستجو شریکان فصیح‌تر هستند موافقت نکند. خب، بعد چی می شود؟ زنان نرمی و احترام رو انتخاب میکنند. خب، مردان از ملت های دیگر شاید با دقت، احترام و آزاد اندیشتر به نظر می رسد، خصوصا در مورد ازدواج آمیخته با اروپایی ها یا روس ها. دوستان عزیز، اینا پیشش گرفتن در کار است. خوب، معارف و اوربانیزاسیا. زنان تاجیک که در شهرهای بزرگ تحصیل میکنند اکثر وقت میخواهند شریکی داشته باشند که عقیده های آنها با هم باشند. در محیط سنتی تاجیکان برخصوص در ولایت های پیدا میشوند. پیدا کردن این میتواند دشوار باشد. خوب، دختران جوانی که با زبان روسی حرف میزنند و در محیط بین المللی تحصیل کردند احتمال بیشتر به ازدواج بین المللی وارد میشوند، نه از روی پرینسیپ بلکه تنها به خاطر محیط اطراف و منفعت های خود میباشد. دوستان عزیز، آیا شما همین فکر کرده چرا این حالت بسیار شده ایستاده است؟ خوب، در اینجا چند تا چیز نوشته کرده. محبت و سبب‌های شخصی. چقدر که عادی باشد بسیار ازدواج خود تنها از سبب محبت، واخوری تصادفی، معاشرت دانشگاهی یا کار به عمل می آیند. ملت مخصوصا در بین جوانان در پس زمین می ماند متاسفانه. خب، تاثیر عائله و فشار. در بعضی موردها برعکس والدین اجازه نمی دهند که زن با اوی تاجیک ازدواج کند اگر او از منطقه دیگر باشد، با سبب‌های سیاسی، اقتصادی و حتی اتنیکی در داخل جامعه تاجیکان. خب، این به نظر وسیع پهن شده است زیرا جامعه بیشتر متحرکتر و کشاده‌تر شد. خب، از توانم که تاجیکتر می نویسم که همه فهمد. خب،
сарҳадҳои байни гурӯҳҳои этникӣ то рафт сахттар мешаванд. хуб, шабакаҳои иҷтимоӣ, муҳоҷират, кор дар мегаполисҳои Москав, Алмато, Тошканд ва дигар кишварҳо ба шиносони омехта мусоидат мекунанд. Ва муҳимтар аз ҳама, моделҳои анъанавии оила, бархусус дар байни занони шаҳрӣ суст шуда истодааст. лутфан ба ин бояд эътибор диҳем. дӯстони азиз, бо ин гуфтанӣ ҳастам, ки агар ки шумо инқадр миллат дӯст ҳастед, фарҳанг дӯст ҳастед, таърихатонро дӯст доред ва мехостед дар оянда пешрафти миллататон пешрафт карданаш ба кудум хизмате кунед, ҳатман имрӯз аз худатон шурӯъ кунед. нигоҳ карда бинед, ки чӣ қадар чиза бояд тағйир кардан дар кор аст. шояд шурӯъ мекунед аз хонаводаи худатон, аз худи худатон, ва ин мебошад ки кӯмак барои пешрафт кардани миллат. ҳарфҳое ки шумо дар комментариҳо мезанед, хуб ё бад, ба каси дигаре мегӯед, ба ҳамшаҳри худатон, ба ҳамватани худатон, ба занои худатон, ин ҳамаш як пул аст, ки имрӯз агар шумо худатон ба шурӯъ накунед, дигар ҳамаш ҳеҷ маъно надорад. барои он ки тоҷикон бо тоҷик издивоҷ кунанд ва аз ҳама муҳим якдигарро эҳтиром кунанд, бояд пулҳои нави муошират, дилҳои кушод ва тарбияи гиромӣ дар рӯҳияи фарҳанги мо бунёд карда шавад. ин назари ман аст. муҳим он аст, ки ба ҷавонон дар пайдо кардани ҳамдигар кӯмак расонем ва боварӣ ҳосил кунем, ки барои муҳаббат, барои рӯҳ якҷоя будан мумкин аст, на танҳо аз фишори оила. ин кӯтоҳ хулосаи ман буд ба имрӯз, аммо бо як саволҳо дорам барои шумо, лутфан диққат кунед. дӯстони азиз, чӣ тавр ба тоҷикон кӯмак кардан мумкин аст, ки дар байни худ оила барпо кунанд ва эҳтиромро нигоҳ доранд? лутфан фикротонро нависед. яке аз он кӯмакҳо дар назари ман ин саҳифае ки мо дар фейсбук боз кардем аст. ҳар ки тоҷикон аз ҳар куҷои дунё ҳастед, метавонед дароед унҷо, ҳар чӣ савол доред ҷавоб бигиред, бо дигар тоҷикон муошират кунед ва ҳоказо. яъне ин назари ман аст ва ҳатман шумо ба саволи ман ҷавоб навишта карданро фаромӯш накунед.